سست گڏهه. هڪ دفعي جي ڳالهه آهي ته هڪ ڳوٺ ۾ هڪ محنتي ۽ ديالو هاري رهندو هو. هو جانورن جي ٻولي سمجهندو هو. هڪ ڏينهن هن پنهنجي گڏهه ۽ ڍڳي کي پاڻ ۾ ڳالهائيندو ٻڌو. هو وڻ پٺيان لڪي کين ٻڌڻ لڳو. ڍڳو پنهنجي دوست گڏهه سان شڪايت ڪري رهيو هو. مان ڏاڍو ٿڪل آهيان. سڄو ڏينهن ٻنيء ۾ ڏاڍو ڪم ڪيو اٿم. گڏهه هن کان پڇيو. پر تون ايتري محنت ڇو ٿو ڪرين؟ مان ته سڄو ڏينهن کائيندو پيئندو ۽ سمهندو آهيان. ڍڳي سوچيو ته گڏهه ته ڏاڍو ڀاڳن وارو آهي. گڏهه هن کي چيو. مان ته هميشه بيمار هجڻ جو بهانو ڪندو آهيان. تون به کاڌو نه کائڻ جو بهانو ڪر. زمين تي ليٽي روئڻ جو بهانو ڪر، ڄڻ ته توکي بدن ۾ ڏاڍو سور آهي. ٻئي ڏينهن ڍڳي اهو ئي ڪيو جيڪو کيس گڏهه چيو هو. هاريء من ئي من ۾ سست گڏهه کي سيکت ڏيڻ جو پڪو ويچار ڪيو. هن گڏهه کي چيو، اڄ ڍڳو بيمار آهي، ان ڪري تون مون کي ڪم ۾ مدد ڪر. ويچارو گڏهه ڪم ڪندي ڪندي ڏاڍو ٿڪجي پيو. شام ٿيندي ٿيندي هن جو بدن سور ڪري رهيو هو. ڍڳو ڏاڍو خوش هو. هن گڏهه جي مهرباني مڃيندي کيس چيو. اڄ ته ڏاڍو سٺو ڏينهن گذريو. مان سڀاڻي به هاريء کي بيوقوف ٺاهيندس. اهو ٻڌي گڏهه ته ڏاڍو پريشان ٿي ويو. هن کي وري هڪڙو ٻيو ڏينهن هن طرح ڪم ڪرڻو پوندو. سوچي ڪري به ڏاڍي پريشاني پئي ٿي. هن تڪڙ ۾ چيو. اري نه، بلڪل نه ائين نه ڪجانء، ڇو جو اڄ مون هاريء کي ائين چوندو ٻڌو ته جي تون وڌيڪ بيمار ٿيندين ته هو توکي ڪاسائيء کي وڪڻي ايندو. اهو ٻڌي ڍڳو ويچارو ڊڄي ويو. هن کي مرڻو ته بلڪل ڪين هو. من ئي من ۾ هن سٺو ڍڳو بڻجڻ جو پڪو ويچار ڪيو. هاريء وڻ پٺيان بيٺي هن جي ڳالهه ٻولهه پئي ٻڌي. من ئي من ۾ هو مشڪيو. گڏهه وٽ اچي چيائينس، سو گڏهه، توکي سست ٿيڻ جو سٺو سبق مليو آهي. وري سستي نه ڪجانء. ۽ گڏهه جو ڪنڌ شرم کان هيٺ جهڪي ويو.